کچھ سنو بیمار دوا چم میں دیدار بچھو سنو بیمار دوا چم میں دیدار کریو اک نظر سد سلم نظر شد سلم بیماری ولا لال موتاج سی کن چسری سہارا دیونا کیس بے سہار سہارا دیونا کس بے سہارس پچوس اک مسافر چچھئی تاج دری پچوس اک مسافر چچھئی سری یمئی پام دیدی کران چم قیامت یمئی پام دیدی کران چم قیامت کرم سائی پن کرم پانی کرم سائی پنی کرم پانی ملا لال ہوتا جسے کن چس مرض لد کر چس پیارا مرض لد کرے چس پیارا کران چھی چمگ مگ بین کس کران چھی چمگ سری یہ داغے غلامی ڈکس اس میں شوبان یہ داغے غلامی ڈکس اس میں شوبان منگان چھوئی ہمی صدا موتاج سی
الجسري. اللهم أعز الإسلام والمسلمين وذلل الكفر والكافرين. اللهم أجل التوفيق رفيقنا وصراط المستقيم طريقنا. پروردگار عالمين اللهم إني أسألك علما نافعا وعملا متقبلا ورزقا طيبا. اے اللہ از کر دے دلدن دا جن شفا، یا اللہ از کر مرض دارن مرزن شفا، یا اللہ از کر قرض دارن قرضن ادا، یا اللہ از دی بے اولادن رت اولاد، یا اللہ یم ات دیرت بیمار یمن کر شفا، یم گرن مز بیمار تمن شفا، یم گرن مز ماج بین اے ربا تم توق بصحت و سلامت، میانی ربا است تو بصحت و سلامت، یمو یت محفل لول بور این خان کر آباد، این گر گر آباد، مولا سین گر گر آباد. آمین. وصلى الله تعالى على خير خلقه محمد وعلى آله وصحبه وأهل بيته أجمعين. معزز ومكرمي سامعين حضرات، الله تبارك وتعالى سكنتو لاك لاك شكر تسنا ام پاك ذات خداين ایسے آز یت شرط جسر زمین بیٹھ اخ عظیم و شان کانفرنس منعقد کرنک توفیق عطا کر. حمد و سنہ پت حسن اللہ تی اداد درودن اندل جناب حضرت رسول اکرم صلی اللہ علیہ وآلہ و صحابی وسلم بیٹھ اید اس محبت اس اشکست لول اسمال تو اتبویت جمع سب دی. عزیز ساتھیو یت مختصر وقت اس اندر کرب کے گزر شاک تون جس خدمت اس مز عرض داش بسب دتوینی رخصت، چونکہ علماء کرام چوارا یمن یو تشریف انن چو یہن تو پر مغز پر اثر تو مدللت مفصل بیانات بوجو برال بشتخ ادنا ستالبی علم آل جن و کشمیر تحریک صوت الاولیاء. اس تحریک صوت الاولیاء سارنی تو ہی نظرن اندر چھو کتا محنت چھو تحریک صوت الاولیاء ونکن کرن یت کم کلیل وقت اس اندر یمو واریا عظیم کم کر. اللہ تبارک و تعالی کرن التحریک اس دن دغنی رات چغنی ترقی عطا. یم تحریک صوت الاولیاء سید وابستگان یامیو کمیر یا اعلی صدر محترم سیکٹری صاحب باقی ذمہ داراں خدا تمن کر حفاظت عطا. اے رب کائنات تمن کر پنن فضل عطا. رب تم کرک پنی خدایا اخلاص سویتن مالا مال. تو چونکہ بکر تو ابرون کن کی عرض داش تو بس عبد تو اینی رخصت اللہ تعالیٰ ان بنو بنی آدم ای انسان بنو ان امیس توزی مدعی ذات ذل جلال حضرت اللہ جل جلالہ جل شانہ رب کرن بیان وما خلقت الجن والانس الا ليعبدون. رب فرماوا میں اس نے جن تو انسان پود کرن کے لیکن علم میں پود کر الا ليعبدونی کرم صرف اکی مقصد خاطر پود اکی غرض خاطر پود. رب فرماوا یہ کرمین عبادت یہ کرمین بندگی یہ کر یاد ذات ذل جلال حضرت اللہ جل جلالہ جل شانو. آئے دن چیز وچن دنیا اس اندر بے ہراہ روی آئے دن چیز دنیا اس اندر وچن بدکری چ عروج اس کل لمن بے حیائی چ عروج اس کل لمن شراب خوری چ عروج اس کل لمن زارت ڈرگز چ وینکن عروج اس کل لمن. امی کو ریزن کیا امی کو وجہ کیا امی کو وجہ تی ریزن چی ہوئی کہ اس کو دنیا غالب
دل مز دراو خوف خدا دلو اندر دراو اللہ تبارک و تعالی سن ڈر رب کائنات چکرانی کریم اس اندر فرماون و اما من خاف مقام ربه دبن یم مومن مینز دربار اس مز کھڑا چھ گسن یم اللہ تعالی سنجز دربار اس مز کھڑا چھ گسن اہنز پروردگار رب فرماو تیندن دلن مز چھ ڈر آسن تیندن دلن مز چھ خوف آسن تم چھ تھر تھر مز آسن خبر اشتیا اللہ تعالی سنج بارگاہ مز کھڑا گسن کنن خبر اشتیا رب ذل جلال سنجز دربار اس مز کھڑا گسن کنن رب کرن بیان و اما من خوف مقام ربه و نہ النفس عن الهوى رب فرماما اور ام پچیم پن نفس کرن کنٹرول ام پچیم پن نفس رٹا کنٹرول اس اندر ام پچنیم نفسانیت شکار گسن کے ام پچنیم خواہشاتن ہن شکار گسن کے و نہ النفس عن الهوى ام چپن نفس کرن کنٹرول فان الجنت هي الماوى رب فرماما یمن لکن ہن ٹھکان چھ آسن جنت اس من یمن لکن ہن ٹھکان چھ جنت اس اندر یمے لک چھ جنت اس من داخل گسان کم لک یینن دلن مز اللہ تبارک و تعالی سن خوف پد چھ گسان اس کیز دراو دلن اندر خوف خدا وجہ چھ گڑی نک چیز گو اس نفس غالب گڑی نک چیز گے اس نفسانیت غالب دویم چیز چھ شیطان اس رگ رگن مز بسیت تریم چیز گو دنیا اس غالب اس گئی دنیا اس مز ییت مغن اس گئی دنیا اس اندر ییت مہو کہ اس گو آخرت مشتی اس گو تبارک و تعالی مشتی لیکن قرآن کریم فرماون اللہ تبارک و تعالی فرماون فرماون ومل حیات الدنیا الا لعیب و لہو دبن ہو یہ دنیا ستوئی پت پت چھو پکن او یہ دنیا ستوئی نالموت کریت چھو رٹموت اس دنیا توئی زانن چھو ایشو آلہ رب چی فرماون یہ دنیا چھو کھیل تماش یہ دنیا شن وقت مینز دربار اس ملکے رب فرماون یہ دنیا چھو مینز دربار اس ملکی رب چی دبائی چھو تماش از برابر یہ دنیا یہ تماش کا ہے اس انن چن ات تماش اس چھو دہ دونی ارن ات تماش اس چھو سور دونی ارن التماشس جو ریت نیرن التماشس نیر وریتی مگر آخر کار چی تماش پھٹن آخر کار چی کھلونا پھٹن آخر کار چن ات کھلونا اس وقت آسن کی یہ تماش ایستن دہن ساسن ہونتی یہ تماش ایستن لچس روپیستی مگر آخر چی تماش ہے رب کائنات چی فرماون یہ دنیا سے پت پت چک لگمت یہ دنیا سے اوری ہور چک کرن یہ دنیا سے چک دبن زہریہ دنیا چو سوری چک دبن زہریہ دنیا اس مزوی چھ میں روزن نا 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 یہ طریق اس کافرن ہوں یہ طریق اس تمن ہوں یمون ایمان ان ذات ذل جلال حضرت تم ہز دبن دنیا چھ سوری تم ہز دبن دنیا چھ سوری مگر قران کریم فرماون فرماون ما الحیات الدنیا الا لعیب دبن یو دنیا پت پت بگن والا اے دنیا مشو عشرت زندگی گزارن والا آخر یہ دنیا تمہیں چھوڑنی ہے آخر تمہیں قبر قبر میں جانا ہے آخر تمہیں قبر میں سونا ہے آخر تمہیں قبر میں اترنا ہے اس گھر کے لیے کوئی تیاری کر لے تم گھر خاطر کر سکے تیاری سو گھر بنا ان سے میانی جوانا معز مزین سو گھر بنا ان سے روشنی وہ گھر میرے مولا کم سید بنے دبن یہ گھر تجھے مزین ضرور ہوگا لیکن یہ گچھی چھ نماز او سجن روشن یہ گھر بنی چھ نماز او سجن بہتر اوے کر علمداری ملک کشمیر علی رحمان بیان فرمو ان کی اصل قبر چھ پوش زن شہر کے اصل قبر چھ چاہ کہ گئی صاحب جانے میرے کہ گئی جیرے اک گمراہ علامت کر
چن محبت میانی یار کلامت بغد یہ دنیا بد بد میانی جوان کلامت روٹ یہ دنیا میانی بوئے میانی دوست اوئی گور قران کریم بیان نعرہ تکبیر تکبیر نعرہ رسالت نعرہ حیدر علماء اہل سنت جموں کشمیر تحریک سعود الاولیہ وقت کیو میں نوجوانوں میں عزیزوں میں نو بزرگوں تو دوستو رب ذل جلال چی فرماو یا دنیا سے بد بد جھگ لوگ موت یا دنیا من سے بے حیائی تے بدکاری لوجد کرن یا دنیا من سے میں جوانا بدکاری لوجد کرن تا دنیا مدلک چی رب فرماو یہ چین خیل تماش یعنی کھلون بغیر چھینی کین تماش بغیر چھینی کین اے میں جوانا برون کن کر قرآن کریم بیان فرماون والا دار الاخرت خیر للذین یتقون افلا تعقلون دپن پروردگار عالمین یقینن چو آخرت گر تمن لکنین خطر بہتر یقینن چو آخرت گر تمن لکنین خطر ٹھیک یقینن چو آخرت گر تمن لکنین بابت روت مد مولا کمنین بابت رب کرن بیان للذین یتقون دپن یم دنیا من تقوا ویل بنے یم دنیا من تقوا شار بنے یم دنیا من تقوا گزار بنے اللہ تمن لکن ہن خاطر چ آخرت گھر بہتر تمن لکن ہن خاطر چ آخرت گھر مزین تمن لکن ہن خاطر چ آخرت گھر بہترین گھر یم دنیا من پرہیز گری اختیار کر یم دنیا اندر چشم تی بچائے یم دنیا اندر کان تی بچائے یم دنیا اندر پنن زبان تی بچائے یم دنیا اندر پنن اتھ تی بچائے اللہ اے میان جوان اس نمو اتو گناہ کرن کل قیامت کے دن یہ ہاتھ تیرے گواہی دیں گے اے میان جوان قرآن کریم چی فرمان بل تو سرون الحیات الدنیا والآخرة خیر و ابقا رب چی دبن ہتا مدا دیتی یہ دنیا ترجی مدا بنا تن یہ دنیا آلا مدا زان تن یہ دنیا آلا اللہ میان پروردگار عالمین تلی کیا دبن اگر چا آلا زان ان چوی تلی زان ان آخر تو گر آلا اگر چا آلا زان ان چوی تلی زان ان سگر آلا یس سے یتمل چہمیش روز ان چوی یدگر اسمل چہمیش وسن چوی یدگر اسمل چہمیش آرام چوی کرن اے میان جوان میان بھائی میان دوست قرآن کریمن گر بے جائی بیان ہرمونی دا سما فترت سکال چکے دنیا سی جن محبت کرن یم دو پروردگار ات آسمان از پھاٹنائی ادا سما فترت یت آسمان از کن وچھت چی چا دل اس میلن سکون یت آسمان از کن وچھت چا شام اس دل اس چی قرار میلن رب چی دبا یہ آسمان تی پھاٹ نامن بقیامت کی دو ات آسمان از گسن ریز آریز یہ دنیوک آسمان گج ختم ادا سما فترت و ادا الکواکب تسرت رب چی فرمان یمن تارکن وچھت چا دل اس چی سکون میلن یمن تارکن وچھت چا دل اس چی قرار میلن رب چی دبن ستارے بھی ٹوٹ جائیں گے اللہ اکبر ستارے ٹوٹ جائیں گے زمین کو زلزلہ ہوگا نہ اس دن باپ بیٹے کا نہ بیٹا باپ کا ہوگا اے میں نوجوانوں میں نو دیدوں
ولا اگر ته دنیا من چی محبت کرون تل کر اخرت کل کر سج محبت اگر ته دنیا من چی محبت کرون تل کر تاد کر سج محبت یوس اڑی گڑی ہن گر چی تمن ہید بابت یم دنیا من گناگار بنی یم بدکار بنی تے بے حیا بنی اے میانی جوانا میانی عزیزا میانی بند بزرگا اوئی کر قرآن کریم کرن بے جائی بیان اللہ تبارک و تعالی فرماون ارضی تم بالحیات دنیا من الاخرہ رب دپن کیا تم آخرت کے بدلے دنیا کی زندگی سے راضی ہو گئے ہو کیا تو ہی گئی وہ آخرت بدل دنیا کی زندگی من مہاو کیا تو ہی گئی وہ آخرت بدل دنیا کی زندگی من مگن کیا تو ہی گئی وہ آخرت کی بدل دنیا کی زندگی من مشغول رب چی فرماون حالانکہ دنیا چھین گین رب چی فرماون یا دنیا چھین میں نشکا وقت رب چی فرماون یا دنیا چھین میں نشکا میں نشکا میں نشکا میں نشکا قیمتی اللہ بلکہ قرآن کریم بیان فما متاع الحیات دنیا فی الاخرت الا قلیل رب فرماون فما متاع الحیات دنیا حتا یز دنیا چا آلہ زون تھن یا دنیا سنال مدگری چک جوانا یا دنیا میں سبے پردگی چک کرن یا دنیا میں سبے حیائی چک کرن یا دنیا میں سبے شراب چنس من مگن گوک یا دنیا میں سزار گنن خاطر مگن گوک یا دنیا میں سبدکری کرن خاطر مگن گوک رب جی دبن یہ دنیا قلیل ہے یہ دنیا متا ہے یہ چی چند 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 دنن ہن چند دوہن ہن چھے مہمان آخر چی ام دنیا من نیرن کوئی جا سکندر عظم آئی اچھ وچکت مگلے کوئی جا بڑ بڑ مالدار آئی اچھ وچکت مگلے کوئی جا بڑ بڑ سرمایدار آئی اچھ وچکت مگلے رب فرماون فی الاخرت الا قلیل رب چی دبن یا دنیا شین کوئی انتی حیثیت یا دنیا شین کوئی انتی وقت یا دنیا شین دنیا اس اندر کوئی انتی میان جوانا وقت اوئی پروردگاری علوہ نبی پاک علیہ السلام و سلام کرن بیان فرماون رب کائنات نبی پاک علیہ السلام فرماون نبی پاک علیہ السلام فرماون یا دنیا اس متعلق فرماون واللہ مد دنیا فی الاخرت الا مثل ما یجعل احدکم اصبعہ ہذہ وأشار يحيي بالصبابة في اليم فلينظر بما ترجع نبي پاک عليه الصلاة والسلام فرمان بخدا دنیا آخرت کے مقابلے میں محض اس طرح ہے جس طرح تم میں سے کوئی شخص اپنی اس انگلی کو یحییٰ نے انگشت شہادت کا اشارہ کیا سمندر میں ڈال دے حضور علیہ الصلوۃ والسلام فرمو دب دنیا چھتی تھی پائے کت پڑھا یا رسول اللہ فرمان یوسیٰ یا اوس انترو پر ان انگشت مبارک رکھ دریا بسمت دبن فرمو جناب محمد رسول اللہ دبن انگیج ترائیو دریا بسمت یل تو یہ انگیج دریا بسمت ترائیو ایم پت یل یہ انگیج کھڑی ہر کن یو تات آب لار میں نبی پاکن فرمو یو تی چھو دنیا آت انگیج کوتا آب لار دبیو نا آسنس برابر یہ انگیج کوتا آب رہتے دیکھو کہیں گوائمیوں کو مطلب دنیا چھن اس لیے دنیا ذکر زیون محبت انسان چترے یو چیزوں گسن گمراہ یا گسی نفس کل بنیاد اس پہ نس گسی شیطان کل بنیاد اس پہ نت گسی دنیا کل بنیاد اس پہ یہ ترک دشمن چھ انسان بڑ خطرناک یہ ممیز بے حیائی تیش کرنا یہ ممیز بدکری تیش کرنا یہ ممیز
دشمنان مز گرفتار تش کرناون یم امس اللہ تبارک و تعالی سنج ذکر نشچ ستناون کیاز رب ذل جلال چ فرماون یا ایها الذین آمنوا لا تلهکم اموالکم ایمان انن والو یتنا تو پنن مال رکای گویا مال چ انسان نس رکاون بے یتنا تو پنن اولاد رکاون مولا کامن دمنا ذکر اللہ یتن تو پنن مال رکای و خدای سن ذکر نش یتن تو پنن مال رکای و اللہ تعالی سن ذکر نش و من یفعل ذالک فأولئك هم الخاسرون رب چی فرماون یمن پنن مالن رکای ذکر کرن نش یمن پنن مال مالن رکای ذکر کرن نش اللہ تبارک و تعالی چی فرماون اولئك هم الخاسرون تیمای لک چی خسارس اندر تیمای لک چی نقصانس اندر نبی پاک علیہ الصلوۃ والسلام کر بیان فرموگی دنیا یس چھنا یہ چھن مومن سن خاطر صحیح جایا سن کے تل کے انان نبی علیہ السلام فرمون الدنیا سجن المؤمن و جنت الکافر حضور علیہ الصلوۃ والسلام فرمو یہ دنیا چھئی مومن سن خاطر قاد خان جزاک اللہ ماشاءاللہ مومن سن خاطر قاد خان مومن سن دنیا ازمن قرار نہ نہ کیا مومن گو سوئی اللہ تبارک و تعالی فرماون انما المؤمنون الذین اذا ذکر اللہ وجلت قلوبهم رب فرماون مومن آگئی تمہیں ایمان والا گئی تمہیں تقوی والا گئی تمہیں ایمان برون کن رب سن ذکر چھو یوان کرن ایمان برون کن اللہ تعالی سن ذکر چھو یوان کرن آنن میان ربا رب فرماون وجلت قلوبهم تیندن دلن من چھو ڈر پد گزر تیمن چھو دل اسمن خوف آسن ذات پاک حضرت اللہ جل شانہ جل ذکرہ مومن کبھی دنیا سے محبت نہیں کرتے اللہ کے نیکوکار بندے کبھی دنیا کے پیچھے چلتے ہی نہیں ہیں تمن کنجائی دین کیں تو بس رضا ذات ذل جلال حضرت اللہ جل شان تمن کنجائی دین کیں تم چھ تم پتی رہے ذات ذل جلال حضرت اللہ جل اوئی کر حضور علیہ السلام بیان فرمو کہ دنیا مومن کے لیے اچھی جگہ نہیں ہے بلکہ یہ دنیا چ مومن سن خاطر قید خانہ بلکہ یہ دنیا چ مومن سن خاطر جیل بلکہ یہ دنیا چ مومن سن خاطر حق اندھیری کوٹری تمن چھ دنیا سے لگا تمن کمی سے چھ لگا اس آؤں چکن بے خر سے کس آس دل کس اس آت جنت کی حل سے دو خید پیے تیسی چھکر رضا سر اس پر نماز تس کا سب جانتا ان کو یہ خیال ہی نہیں ہوتا ہے تمن مومن چنی دماغ مز تصور تمن کیا آسن خیال اس پرو نماز اس گس روز گسن کس ہم نماز پڑھے تو اللہ راضی ہو جائے ہم نماز پڑھے تو نبی راضی ہو جائے ہم نماز پڑھے تو مولا راضی ہو جائے ہم صدقہ کرے تو اللہ راضی ہو جائے ہم خیرات کرے تو اللہ راضی ہو جائے اس لیے جب رب راضی ہوتا ہے نا تو جنت خود بخود مل جاتی ہے یہ خدائی روز گو سپرت نماز دوہرا
سپرد قرآن دوہرا یلن رضا تاتمز اوسی یلن اللہ تعالیٰ سنز رضا مندی تاتمز اوسی سوسی دنیا ساون خطری واز پرن سوسی دنیا سو ہو کرن خطری واز پرن سوسی دنیا ساون خطری نماز پرن سوسی دنیا ساون خطری مال خرچ کرن رب دبر قیامت کے دن اسے پوچھا جائے گا بتا تو نے اپنے علم کو کیا کیا ادھر میں نے رب میں ہوس دت سے علم یہ بغرو ملکن تام رب دبس ہاں ٹھیک ہے دبس کہن خاطر دن چاہے نے رضا کر رب دبس نہیں تو جھوٹ کہہ رہا ہے میرے لیے نہیں تو اپنے لیے کما رہا ہے میرے لیے تم نے کچھ نہیں چھوڑا ہے میں نے خاطر کرو تم سے کہیں چوسی شہرت ضرورت چوسی بواہوا ضرورت چوسی دنیا میں نار بازی ضرورت یا باقی چیز اسی سے ضرورت وہ تمہیں دنیا میں مل گیا ہے مال بھی مل گیا ہے دولتیں بھی مل گئی ہیں تجھے شہرت بھی مل گئی ہے تجھے اعلیٰ مقام بھی دنیا میں مل گیا ہے لیکن میرے لیے تم نے کچھ نہیں چھوڑا میرے لیے تم نے کچھ نہیں کیا اے مولا اب کیا ہوگا رب جہنم کے فرشتے سے فرمائے گا اے جہنم کے داروغا اس کو اٹھا کے لے جا جہنم میں ڈال دے سبحان اللہ لکر واز پریت میں دیجی محفی بچات من شامل اللہ تعالیٰ کرین رحم رب قائنات کرین رحم گوڑب پوئن اسپان اسی وانن اس لیے میانو جوانو یلتی کا کام کرو کہنج رضا خطر رب سنج رضا خطر کیسے نیتن پیٹی چھ درمدار سوری نیت المومن خیر من عملی مومن سن نیت چھ اہنزی عملی خود بہتر آسن تو وقتی کیوں میانو جوانو میانو دیدو حضور علیہ السلام فرمو فرمو الدنیا سجن المومن امام احمد بن حنبل فی حدیث مبارک فرمو الدنیا سجن المومن دنیا چھو مومن سن خدر کیا دکھا کانچہ ویسر بگزوز کو عدس مز بھی ہوں یہ دیکھر قدس من چو کام باند تم چو دعا کرنا من خطر من المولی صبح از گسوی جیل مز گسی خدایا کرک تم آزاد آمین یا رب تو وقتی کیوں میں انہوں جوانو یہ اس کا قدس من آسان ہم اس کہہ دی کہ خوشی بگوس اس قدس من ای روزن بلکہ مومن اس چو دنیا من کیا باسن بکت چو قد خان از من چت میں چو دنیا باسن جنت چھنا مگر وائی کفرن چو باسن دنیا کیا جنت باسن اعلی مقام باسن دنیا رب دب لیکن یہ دنیا کچھ نہیں ہے یا دنیا اسم پہ کیوں پت پت میان جوانا میان عزیزہ میان بزرگا آغای کور پروردگار عالمین سن نبی پاک علیہ السلام فرماوان یتیوتن کے اللہ اکبر میانو جوانو میانو عزیزو میانو بزرگو تو دوستو صحابہ کرام نے عرض کیا بخدا یہ زندگی بھی ہوتا ہے اللہ یہ زندہ بھی ہوتا ہے تو تب بھی اس میں عجیب عیب تھا کیونکہ اس کا ایک کان چھوٹا ہے جبکہ آپ تو پھر یہ مردہ ہے اس میں آپ نے ارشاد فرمایا آج پر فرمون نبی پاک علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمون فواللہ للدنیا احوان علی اللہ من ہادا علیکم فرمون فخدا جس طرح یہ تمہارے نزدیک حقیر ہے اللہ تعالیٰ کے نزدیک دنیا اس سے بھی زیادہ حقیر ہے اے میانو صحابو میانو جان سارو خدا اس نزدیک چی دنیا ایم خط زیاد حقیر خدا اس نزدیک چی دنیا ایم خط بدتر میان جوانا میان عزیزہ میان بزرگا اوئی نبی پاک علیہ السلام بیان کرن حضرت سہل بن عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ کر روایت نبن فرمو جناب محمد حضور علیہ السلام فرمو لو کانت الدنیا تعدل عند اللہ جناح بعوزتا ما سق کافرا منها شربتا شربتا مائن حضور علیہ السلام فرمو لو کانت الدنیا تعدل عند اللہ اگر
مبارک خدا یس نزدیک یت دنیا مچھینج پرس برابر تی وہ کت آئیسی ہے حضور علیہ السلام فرمو اگر خدا یس نزدیک یت دنیا مچھینج پرس برابر کیا آئیسا وہ کت آئیسا یعنی یہ خدا یس نزدیک ات دنیا ترجیح آئیسا یت دنیا خدا یس نزدیک مچھینج پرس برابر وقار آئیسا ہے کس دنیا کے پیچھے چلے ہیں ہم کس دنیا کی گندے دنیا میں ہم بس رہے ہیں کس دنیا کو ہم نے گلے لگا لیا ہے یا دنیا سمز دنیا سمز روز دہو ربیو خاطر بلن ایمان اس کنس کس دنیا کے پیچھے ہم چر رہے ہیں قد دنیا سے اس پات لگی حضرت رسول کریم صلی اللہ علیہ وسلم کرن بیان فرمو جناب محمد حضرت سہل بن عبداللہ فرمو فرمو نبی پاک علیہ السلام لو کانت دنیا تعدل عند اللہ اگر خدا نزدیک دنیا مچھید اس پرس برابر کیا سے ہے وقت آسے ہے حیثیت آسے ہے عظمت آسے ہے شان آسے ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام فرمو ما سکا کافرا منہا شربتا ما ان تل دیہن پروردگار عالمین کافرا یا دنیا اسمز اکھ تریش دام تکے تل دیہن خدا یا دنیا اسمز کافرا آخ تریش دام تکیں مگر رب اس نزدیک شن یت دنیا سنش یت پروردگار اس شن یت دنیا اس شن رب اس نزدیک مچھینج اس پرس برابر تی وقت بلکہ دنیا چھتی من ہی دی خطر یمو نے ایمان ان یمو ایمان ان تی من ہی دی خطر چھن دنیا تی من ہی دی خطر کیا چھن آخرت بل تؤثرون الحیات الدنیا حضرت رسول کریم صلی اللہ علیہ وسلم فرمو حضرت ابو حریرہ رضی اللہ عنہ کرن بیان بی جائی فرمان جناب محمد رسول اللہ فرمو علا الدنیا ملعونت دبن خبردار یہ دنیا چھو ملعون یہ دنیا چھو ملعون یہ دنیا سپیزیون پات پات یہ دنیا چھو مردار یہ دنیا چھو گند چیز یہ دنیا سن کر جون ایمان والوں محبت کے یہ دنیا سپد پد پیگ جون کے بلکہ فرموں کا دنیا مزرت الاخر حضرت رسول کریم صلی اللہ علیہ وسلم فرمو یہ دنیا چی آخرت کی خیتی یہ سی دنیا آسمان یہ میں آئی وائی قیامت کی دو لوئنی تمہیں آئی حضور فرمو علا ان الدنیا ملعونت دبنے خبردار یہ دنیا دنیا اس پت پت لگا گی یہ بچی ملعون یہ بچی مردار یہ بچی گند جائی میں آنی جوانا یہ تیاچی یہ دنیا چا گنا کرنا من یہ تیاچی دنیا چا اللہ تعالیٰ سی جیاد نیشن دور رٹر نبی پاگر فرمونا یہ دیوت کے ملعونن ما فیہا ہی کیا تھا دنیا اس مل چھئی تیسوری چھئی ملعون تیسوری چھئی میں جوانا ملعون اس لیے بیانات ملعون اس پد پد یا چی شیطنی وسوس اس دنیا اس مل چھئی دنیا اس مل تراؤنا من اے میں جوانا وہیں کیا چھو دنیا فرمو کہ دنیا شن خدا اس نزدیک مچھین جس پر اس برابر تی حیثیت خدا اس نزدیک حیثیت اس کے پیچھے چلنا ہی کیا ہے اس چیز کے ساتھ محبت کرنی ہی کیا بزن کر یہ چیز اسی محبت اتمز پیو پوش پیو پھوٹ تو مگلیو اتسید کیا محبت کرو گوائی مطلب یہ بقی رہنے والا چیز نہیں ہے نہیں ہے کبھی بھی ہاتھ میں گر جائے گا ٹوٹ جائے گا مگلیو یہ ہوئی چھو دنیا اس کیا کرو تحصیت محبت یت پناہ گا سن چھو یت پناہ گا سن چھو یت زوال ین وول چھو اس کرو تحصیت محبت یس باقی روزن وول چھو اس لیے میں نے جوانو علماء کرام چھو تشریف فرما سوین عزیز مکرمی محترم مولانا سرفراز احمد نورانی صاحب اللہ تبارک و تعالی کرنی من علماء کرام جزائے خیر عطا پروردگار پوشنے انی من علماء کرام
اللہ تعالیٰ ہین یہند اس رت بہار مے دب گڈے آل جموں و کشمیر تحریک صوت الاولیاء تہ تام یپری تبلیغی اور تدریسی کام تر تپر لکٹ مکٹ لٹریچر تہ تام واتن آل جموں و کشمیر تحریک صوت الاولیاء علمدار فرماون یت واو حالے تل کن زالوس علم تے دین پرکت ترویت سکت پالی یس کل علم چی الف لام تمیم ون یل اس نماز پاری نماز برونٹ کیا شکر وضو گو وضو کر سو یمس وضوچ پتہ آس غسل کر سو یمس غسلچ پتہ آس اگو سران کرن بیا گو غسل کرن یہ غسل کت پٹھن کرو یہ غسل کت پٹھن دمو پنس پانس یہ سوری طریق یت صحیح طریقہ غسل اس لیے یہ کتاب ہن نیزو اس ہاتھ روپی زہت روپی کر پنس پانس پہ دہس خرچ چھنا مگر یت ستھ روپیہ قیمت یت ہاتھ تہ قیمت مگر یت مجھ تم کت اللہ تعالیٰ ہس پہ اگر تھی مطالعہ کرو پورمت لکھمت سری ماشاء اللہ پہ ون پنس مالس تہ ماج تہ ون بین تہ ون ہمشیرس ون خاندارن ون ہچنو دین پن گرک بچ ان شاء اللہ اللہ تعالیٰ کر تہ خانہ آباد یہ کتاب ہن نیزو پن گرن اندر تھزو پن بچن دیزو ات مز اگر کھانا روپے پرافٹ آن تہ صوت الاولیاء واتن اللہ تعالیٰ کر ان شاء اللہ سنس نارس گزار کنس گھر واجن آن تیز دپان مول صب تعویز شریفہ دت گھر واجن گھس نرم گھن ون تلا آز نیو یہ وظیفہ یت مز ساڑن ترین ہتن بیمار علاج نہ مان تک بمار اخن یہ بڑ بمار نہ مان یہ بڑ بمار یمس نہ مان زان تمس مجھ سو گئی بڑ بمار اس لیے اگر ٹھیک گھر واجن چھ رچ یسان بناون تیل فرمون دپن تیل یہ وظیفہ پران کس وظیفہ وظیفہ یا اولو کیا سک پران یا اولو جو شخص ہاتھ مرتبہ یعنی اکہ ہتہ لٹہ ان کلمات کو پڑھ لے اس کی زوجہ اس سے محبت کرے گی سبحان اللہ تم سز خاندار کر تمس کیا ہر دہ پہ کیا یا اولو یا اولو کچ لٹ پہ ہتہ لٹ مگر یقین تھز بروس تھز ناو ذات ذل جلال حضرت چسما الحسن پران ان شاء اللہ چنس گھرس مز یہ رت بہار ساڑن ترین ہتن بمار یت مز علاج اخ روزو وظیف بیہ روزو ذکر مز بیسو دلس زنگار دور کھائی دور بی بنی گھر واجن نرم صالح متقی تو پرہیزگار اس لیے کتابہ پن گھر اندر اللہ تعالیٰ کر تہس نارس گلزار پردگار کر سنس نارس گلزار جلوئی سیول اللہ او
پکنا گلی گلستانو تھمکنا جلس منظورو ولو نورو ولو نورو سوئی سری مدی سوئی میون جد سوئی لاحد مقصد فقیر میرو ولو نورو ولو نورو سوئی مقصد فقیر میرو ولو نورو پردگار سینس نارز گلزار تو چونکہ آل جمعہ کشمیر تحریک سترولیا شتا احتام بیا آخا کتاب وادنا نماز کے احکام اسمز چھ واری ہنتیم یم دپن اسی اس چھ قضا گمزی نماز پر روح کت پوئے یتم چھ سوری وضاحت سان لکھت کت پوٹ پر روسا قضا نماز اسی اس چھ مسافر کتام چھ مسافر یوان مسافر کت پر چھ شروع گسن یہ سوری شیط مز لکھت